muddo saddex saacadood ayaad haysataa لعاق دان لبا مليان قورك حلاشو واتير كانو نشاضا وروح واحد قال لي ساي واحد شيء هذا برنامج ايان دوفان هنا قدام كدو وفان اديك هم بعيالك لومين ميسو كين ابا حنبل سيدا انو حمي انا اديك انو كو حمينا يا وكلا يا باناي دباتا بطن يريوك انتبادو اك مغرد دبلاني لسعو لبا مريان ومهركا مليان وقباتي مليان ايو وحي لسعو دبا قبر دايس قالي افتيقي حني شن مليون وبدأ أفسن طيب حال كذا تقوى حنك كان تبل إيش هذا رأيت النبي صلى عليه الصلاة والسلام إما قلبا كله يهدي إيش صلى الرسول كان عليه الصلاة والسلام الله مصلى وسلم بارك عليه أنا أقول في الوحنا قدك كان تنوش ونكفهمي نوش كوي استودع أذير إما قلارتا استجي وقص الرسول كان عليه الصلاة والسلام صلى الله عليه وسلم استجي أي وصبر يا بالهي بالفانسي حال كذا عنك كان يا شن مليون ديارات مركب الشيك أدر دوا دي تجيت بالستيج هرتا استيج حوجا هي برتي مقل مقل هرتا استيج محان سمرة دي إيش هيك وقصدي محان لا سمرة أنا يرضى ما يدي كامركا قانو سو قارية أدر أنا قوم كل صعدة هرتي مقل بقول كي بقولون كور عسناي إن أمهلك قالي هي وكور عسناي يا أرمها جورك إقاليين أنا قو برنامج كان وحكل أمان سمن إنهم كوا عيقل إنه مجتمعين موي سأخفي فيان مهركا أخفي فيان حتى قرشكا أنا يرضى وسهلان جورك halkii ay ka qaliyeen lahayn meherka iyo waxyaabaha kale kor qaadi lahayn anigu waan kugu raacsanahay 100% waxa tiriyo dhan adeer maqal barnaamijkeena waxa la yiraahdaa guurkaaga anaga qabnaa allahu akbar open ayaa dumada u sheegaysa marka miya maya adeer oo meher leedii waliba ma shaabku dhamaad masuulka tahay marka maqal hortaade adeer rumbo kugu la hadlay ee rumbo soortay maqal wallahi barnaamijkeena sida adeer sida istaajil ayaa ku hadi daab horta hadle haddii hadal ki sax yahay aan ku qanci weyno walla dhaabada doonto ayibal dahadla dheer ayibal anti fansiyo ku saliy rasuulkeena kaleey sallallahu alayhi wasallam wa raqale haddii warkii ku dacjibin waayo de marka waxa doonta sameeyaa an other iyo dhamaan baad la hadlaya i fahma bal aniga barnaamijkan waxa la yiraahdaa guurkaaga naga qabna xaafadaha ayaan tagnaa xaafad ila xaafad magaalo ila magaalo tuulo ila ka tuulo waxaan daydana cid aan ka farxino oo isku guurino oo nala mara marxaladaha marxalada wali mar marxaladaa dibo ma ma yaad ristay wali marxaladaa leedahay wali ba ma yaad hortaan maqalna maqalna iga wala aanu karinno walaal ba hortaa rasuulku sallallahu alayhi wasallam ana ku fansina ana maqalna hortaa ana ku fansina hay marxalado istatiya ilaahay ya rab istatiya adeer maqal adigu wax laga yaab si fiican imaad fahmin adiga naftirka ku degdegaysa waxaan doonaysaa inaad guursato ee qabaado adaymika wadi fantan malaynaya kanku dunkade wadi fantay ah adaba ana ku sheegay marxalad wax yihiin hadu kaali bartay marxalad wax weey markan laamiga imanno on daydayno on raadino dhalinyaro qof ayaan la kulana waxaan ku dhahnaa adigu xasman leedahay hadii u dhaw xasban leeyahay waxaan dhahnaa ilaahay ku saalo anaguna waan ka tagnaa hadii aanu xas lahayn marxalada ayaan marinaa adoo raleeyay waxa ku dhana ilaahay ku sahlo waan ka tagnaa adoo raweynu labaystana waayo maxaa u diidaya abayni noosheliyo ma kadbu waxu maqla kaniya hadii waxa labaad raweynu guursado uma diidan anagu laakiin waynu geesinimo moojiya oo la hadla xaaskiisi hore oo ka dalbado marka ay ogolaato marka anaguna wanu guurineena maya khalas haye ku socotaada haye wad marxalada labaad hadii qofku u doonantay gabadhi waxaan dhahnaa salaam wuxuu ka gudbi qofkaasi marxaladii labaad مرحلات الصدحات واحد عنا ما أودينا تقولي تجسو ما أودينا نسولي تقاضو هدو ده ها وحكا قد بمرحلات الصدحات مغل قور كولا شاقو بهاي هاكو شاقك كيني مايا لكن أنا قلتها مرحلات ده شرط وقمانا لكي مايا دوينا تاني مايا
وهذا مصروف يا ريركا ده إلهي وان أغنهي إرسق إلهي إنو هايو لكن سبب للدنيا وين قف قريسة مصروفتها هديو باهانتي حفايت هديو باهانتي مقران سائي مساسط هدي لو باهاني مقران سائي وحيالك استي وينو قادم سولدة وارنتي ده وارنتي أنا قبال لبا عرنا هاي قبل أنو قوري وحشقانا مين ده مركز ده من فوقي سوتها قد مسولدي بقادي كريوه توكا ساسوي هاي واكو قرع صناي معايك له مرحلة أفرادها دبا وينو كو حجينا قفك صدح ساعدود والله هدلا ديركي ونوي ديستا انو دونو ودونها قبرتي وريركو لوكلمو أنا ونوانكو عاوينا ما صدح ساعدود صدح ساعدود وهدين نقوم ويدا كور هدين نقوم ويدا دقور كيسا دبور هاقيا يعني اهن واسدي ودك دقوي ساني اهن وايو ما حدك دك ياني أنا قوة حندونينا صدح ساعدود حنقول لنا إنه وقتك دك دقبة وقف دقاقه ان دك دقوق ما خلق رال صدح ساعدود هدي أن ساعد أن قدرنو ساعد والبا وحل عقتي سوايا بقول كنو ريال وايمس وايمس بل إيشك العقت أن لايضا وكو خسارة وساعد بوايا آذر إما خال أبهال مننتا قيمة دواء لبا مليون أو ريال إيقا والا لبا مليون يا هياي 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 والعقد بذن والله تدفع عن باتين بضعي لبا مليون وقيمة في عن هدو أدركي أقلام وايك ورما لعقتو ما كبروا ميسا مايا مايا لعقتو نكبروا ميسا وحنا كلو ميمايان واحد شردد عاون كرا وقصة بينهم كعاونا مركا أدركي سي الله سوقر عن لها سيدي معنا أنا كوشي كي سيطاي عد والبا أساكو راليكي ياهي وان رأينا أنا وكالتو صالي إنا أدركو كراعو أم بو عد مقالة وكي يهدو أم بقف كلوكو كرسوني واح والبا إنو قلعي أدركي أنا بنا ولا اسكان صارنا سيدي أكو كورن لها وندون لها وندون لها أيها دوان قرتي إما غلينا كيكيو والله واحد أغنى وكلية إن التين داني رخير كشقية لكن أرين بندورين أنك الله أنو أي ماذا واحد كهضل يا أدو واحد كستك هضل أدو واحد تأوضيك يجي واحد تاي عاقل كيجي هذا الكاكي يديدي كرادي كماندا إما غلا الضوا كبريلو أنو واحد دوني شروط دان أفر وأفر من حالة دو كلية أفر واحد دوني تكون نقطة شرطي كوبات أو أتكون شاكتي شن إلا باتن شير دادا شن إلا باتن صنو وايو وإن أتكلم تحالك إنو نقطة قف عاقلة يعني مسكح له وفريدة وقادك رأى مسؤولي يده وارنتا حد لك بلا واحد كريقنا شام مرحلة دوت رسولك عليه الصلاة والسلام حقوق ورسيدة شيء لبها تنجير صلى الله عليه وسلم قف وين وآهد قف مدكرة هذا الكاكا سوى السحيان إما كلك بلا واحد شام مرحلة دوت من كريقيا قول كاكا أنا قابنا وانا شام مرحلة دوت أي وكا الضيسات هاي خالدة وضوة أنا نكيرنا وعدي هاي إلهي تلا صارتا إلهي من تلا صارتا خلاص خلاص هاوش هيدا وطاسما هاي هاوش هذا وضا داوضي يشيدا قاليقاهو اسمها قويسكو وصنها قولك حلقة دينا وعي هاي مانتا إن أنكبل هونو مقالة تعز إلهي دي قرب قلو نلا صعودنا هل كيف أنك توصو عنا بالشيك محاكو العذر هل كان كما تيجي سيدي الله دي قريسة أفراس سيدي من كو قريا وهي تحاسكي أفراد بادي ماتي وهاتي دي ماتنا هل كان تلابك ما قادسين إلا دي دونتي أفراد هادي كلا قريقان باتو دي وشاسم كلا داعي محاين داكوان حقا قصة صعدا أطباق لالله دي عرر دي جدي سان سويق يا وان قرتي سيدي عزوية عابي هاي ما تسند وكان من نفكي لكو قرادة حدو لعوة دي سيقود النتيجة نفطي دي مقرصون عابي أنا قل نفطي دي مقرصون عابي ماذا حق وعدادي تماهاجي وعدادي أدوكونا شان صانو مهي مغلي صوري أجاد فصل كصد حالي سكندري كوشيرتا وهدا شان صانو dad kiban iga yuqo salaay wal wax farxad noo sheeg maxaa dhacay farxad noo sheeg de umadi maxamed oo dhan baa ku soo salaamaysay alhamdulillah alhamdulillah umadi nabi maxamed oo dhan baa soo salaamaysay maana sidee yaani ee walaal ma fiican tahay alhamdulillah walaal maxaad la murugaysan tahay maxaa kugu dhacayna ana ma murugaysna walaal ma murugaysna anigu yaa kari maray ku qabaana hadaan ma jiraa yaani anigu waxaan ka warwarayaa natiijada hadii magalada saay hadii natiijada ay soo baxdo marka waa lay guurinayaa yaani guurkayga wuxuu ku xidhan yahayna natiijada imtixaanka aabahay ma ogola inuu wii guuriyo ilaa natiijada ay soo baxdo saas ama kaas leeyahay bas laakiin anigu waxaan doonayaa inaan tagto u tagto iskuulka macnaha sekretariga واحد يكين سال نتيجته صفيان ما قرتي وان قرتي هكور وري ولكن شانسنو أيام فصل كصدا حد سكن تريقها يعني هدي يعني قول كذا أيام حكوا حدا يعني لكن أنا وقول صان هاي نفتي تعب سنة كنا درتي ما عرفتي وان قول صان هاي وين ما نسمعنا هاي نكو قوليستو أنكو قوليستو هاد أيام نقول دالي هاد أيام نقول دالي بس وحنا كده نيجي نتكت نتيجة هذه كانتو سبحان الله هدي شفت نتيجة أنكو دعي حكولي نابه ودعي طقن يهو مفهمسة أن سأقلي سيقول هذا راح ترى محمد تكسو سلامي محمد تكسو سلامي ده
أنا فهم يا مركا هديا لو ما دوين كل أنا واحد قلت له لو محمد يكسو سلامي لو محمد يكسو سلامي خلاص صدق أنا صح هدي صدق نقطنا واحد رأس محمدو خلاص أنا مركا ما فهم يا محمدو ها محمدو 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 السلام عليكم عليكم السلام ما أقول هذا كذا يعني ما نسويه يعني نتيجة دي نسويه يا ها وانكرتي سيد عزوي يا أبي أي ما تسند وركن من نفكي لكو قرادة حدو رعي ويدو سيقو دي نتيجة نفتي دي أيام قرصونا يا أبي أنا قل نفتي دي قرصونا هاي سنة كاذا رتي خلاص يعني معنى إساق نتيجة دي كو كيني يا هاي إساق إيكي نتيجة دي مقل هطوينة كيقيو ها أبي إي مقل إنا كيقو أنا قل بلان بان كو قاضي إنا كو قوريو بل إيك مدى حاق وعدادي timahaagi waa dadee adiguna 5 sano may maqlay sawriye ayad fasalka 3aad ee secondary ku jirtaa waa 10 sano dadkii baan igay u qoslay jaarkii macal iyo ilmaadeerada mid waa pilot midna waa dhaqtar midna waa engineer adiguna waa ciraysatay wili galaaska 3aad ku jirtaa wallaan aan ku guurneen ilaa imtixaanka ku guuleysato hadii aad ku guuleysan weydo ma urun sid guur waan guuleysanay abu waan guuleysanay madaxaan kor u qaaday waliba ayway waan arki doonaa السلام عليكم سلامات وعليكم السلام ما شاء الله سميكي وصونا قديبا هاي وارف رحل النرشيك والال وارف رحل النرشيك أنا بشر محمد ميسو سلامي محمدين ميسو سلامي أنا محمدو دي والال وارف رحل النرشيك محاد عاي فرحات النرشيك دي وما دي محمدو نباك سلامي زي الحمد لله الحمد لله ومدينة محمد لم بيسو سلامي سي معناها سيدي يعني ما قوليستي يعني ايش هيك بس سنة كلا ايان قوليسان دونا ان شاء الله سنة كلا انكو عيلين دونا سنة كلا ما حيا سنة كلا ايان قوليسان دونا هدوا اللي راد معناها او داي او داي او داي او داي او داي تمام با او وضا داي انتحان كلا با او وضا داي تمام وضا داي تمام دود با وهذو قنا هذو قنا دي انا ونا وقت وقفاي دي وحانا ديك دون سينا كو قولي صح وانا داضي وصلت كيم صاد ودولي بدعو ان كو غولينا ودونيسا كا بلاد بيو كا نوريا كا صودا صوي دافا بها و مدح اي غشي كورن لحسنو اي فصل ك 3 حدا سكندري كو جيران اي ولي ورين غوريو اله ميد كو دارشه ددوين هي داونايو سدن موقفني ما كان ما انن با اله ميد كو دارشه وان امسي هو وان ابسي وحبان برا وانو لبسا او دنبنتينا امتحان كي بداي وحن يغ دونينا غو غوري حرام بكي غور لدمن ماي كاني أي إيه ورانا به وان في عناي أدون في عناي إيه أدون في عناي أدون راح تقف فاشلة سين فاشل كنا قدها به إنك يقولي ما دغلي يسن إنك إكتشار كيولم بكاس وش كتودي إسكول كيف لجاجس وش كتودي طريق أي لجاجس وش كتودي سيدا أوجد أي دولي في غرب تين كوجوري سما إلهي من كل شيء ستيفن كوجوريا أدو سيدنا إكتا علاقات في عن تتكلم ليه دو صحة أبا حرج صحة لما ليه حرد في علم مليت أبوهرين إلهي أو صحة هاي بليشيك ما توكتينا مغرب ها وان توكتا مغرب مساجد كيف تكتو توكتينا مساجد كده أنا مساجد كسو توكتي كوكو معك ما هم مساجد كالي مركا حكا بديح لو لحظو هاي أو هادنا نعم ديك لصول لحظو هاي كاكات سور شهدد دي عبي كاسم كسو توكتي كان كيلكو ما توكتينا عبي مغرب أي سو توكتي ها مابطان وان هبا وضبطا وان هبا عبي محل قهد لينا أنا أبي قف أياك كأي وهد لي وليبه قف بس تقول مساجك هاد لي أنا محضرين يد ما شاء الله هاي أنا وليبه أبي وحولها عباد الله عباد الله هاي اتقوا الله ده ما تبي لها كيف غنك يا سلام مركلة يك علي مركلة عباد الله وقوري أن إنا مدينة هاي أولي أنا فرت يوسف في غيابي يوسف في غيابي وقوري إنا مدينة عباد الله وقوري إنا مدينة أنا يوسف تنوام يا فرت وان كان لحظة أنا أبي حتى أنا يوسف في غيابي وقوري إنا مدينة ويري صفك دبنا دلو وريقي حتى أنا يوسف في غيابي ولي حق كاسو شوتي يقبك حقا مركز وقوري إنا مدينة أدوك شيء معناها هاتي إن كي استاقي محضرين كي استاقي محضرين ها مسكين ويقال نحي نفتي ذكر نحي نفتي ذكر نحي يعني إن أدو الوقو هاي إن اللي يقوليو ها وليب أدو فرطو قوصف وليب حق كاسي شو دفرتي يسو في غيابه حق كاسي يسو في غيابه وانقرتي يا سلام وانقرتي عصر نمو توكتيني ها ها وانتو كت عصر هابي راك عدي هوري إيمانكم يو أخرينا وحو أخري إيمانكم راك عدي كوهات ووضحا هاي
تلابادنا تلابادنا قولوا والله واحد موبتانا وانا بابي ميد اوغي صلاة عصرنا سسري الله اخري قرانك سري سري هم بالله اخري صلاة العصر يعني صلاة المغرب بانكو دي صلاة المغرب صلاة المغرب بابي ايه صلاة المغرب ايو اخري والضحى صلاة عصر لكم عشاينا صلاة العشاي سسري الله اخري قرانك وهم اخرين هذا سسرين الله اخري هذا بس بالادبيو بس مرانيو دتك يولن بدكو عيارتي انسان فاشلاتاي حيرك الاله الا الله يداهنا ما صحنا ان ولي با ولي واحد غرفتي كو غوريو سيديبن كو غوريا ادو انسان فاشلا انكي انو مرنا بكو غورنيو قف سيدادو كلا مستحيل وي مستحيل الا يدري قصحه هاد كسوت موي ما كدري قصحه هاد كسوت انا كو غورنيا حتى صح وسعن كو ما غورنيو اوردو اداف كلبيو صو حتى يعي نفتادي قروح الدمر والدري دبكاغي يدير كسري حدو دي فوبو تهار كيرا انغيغو ميل دير اديغون كدين اروس بلا سداعه كريمدي اي دد كو مدد دون دونين وديار غريسي دغدغ او كدونو وديدار نفتادا دبدقو كدونو وديدار نفتادا اروس بلا اروس بلا السلام عليكم قبدو وحنا دي كيناي كريم تيفي عنلي كريم كون حالدها اروس بلا كريم gabadhi aroosada gabadhi marwaa gabadh kasta oo rabta inay isku xiso cream kanban u keenay cream ka hal aroos bila cream wuxuu ka caawinayaa in saddex xisho gudahood aad ku cadaato cadaan wali bar natural ah oo wanaagsan cream kan haddii aad final leedahay kama baqaysid u baabinaya haddii aad hara leedahay haddii aad midmido leedahay kan body cream ka isna sidoo kale midmido ku kuma sameeyay qolofta dad skin ka dhan bukaad chinya soft skin bukaad gaya kan face ka sidoo kale face baby bukaad gaya wa cream tiido aad u fiican tahay anaga hubna gabadhi u baahan inay isqurxiso ama ay aroos kale noqoto ama aroosada ama marwaa waxa leenahay aroos bila cream ha moogaanin sidoo kale gabdho cream ka shata Soomaali meel kasta aad ka joogtaan gobol iyo caasimadba wan idinku geeyneena lambarada aad naga soo xariiraysaan waa lambarada shaashada ku qoran insha Allah meel kasta aad ka helaysaan soo dhaweyn wacan aroos bila aroos bila